بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەزىز، مۆھتەرەم ۋە سۆيۈملۈك شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم. ئاللاغا ھەمدۇلار بولسۇنكى، بۈگۈن يەنە يۈز كۆرۈشتۇق. يەنە بىر ماۋزۇنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچى. ئالدى بىلەن ھەممىڭلارغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. ھەممىڭلارنى قىلىۋاتقان خەيرلىك ئىشلىرىڭلاردا مۇۋەپپەقىيەتلىك قىلسۇن. بۈگۈنكى ماۋزۇ كۆرۈۋاتقىنىڭلاردەك، تۈركىيەدە شەرقىي تۈركىستان داۋاسى. بۇ ماۋزۇ ئالدىنقى ۋىدېئوغا ئالاقىدار. شۇڭلاشقا ئالدىنقى ۋىدېئودا بەزى چالا قالغان مەزمۇنلارنى بۇنىڭدىن ئاڭلىيالايسىلەر. قېرىنداشلارغا مەلۇم بولغىنىدەك، شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي داۋاسى غەربكە تۇتاشقىلى 30 يىلغا بارمىدى. ئۇنىڭدىن ئىلگىرىكى يېرىم ئەسىر جەريانىدا تۈركىيە داۋامىزنىڭ مەركىزى بولۇپ كەلدى. لىدېرلىرىمىزنىڭ تۈركىيەدە بولۇشىدىنلا ئەمەس، ئۇندىن باشقا مەملىكەتلەردە پائالىيەت قىلغۇدەك ساندا ئۇيغۇرمۇ يوق بولغانلىقىدىن شۇنداق بولدى. تۈركىيەدە داۋانىڭ تارىخى ئۇزۇن بولغاچقا، گويا بۇ مەركەزلىك ئۇدۇمى بۈگۈنگىچە تۈركىيەدە بولۇپ كۆرۈنۈشنى داۋام قىلماقتا. تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ بىزگە بولغان يېقىنلىقى تۈپەيلىدىن، تۈركىيەدە نامايىشلارنى شەرقىي تۈركىستانلىقلاردىنمۇ ئۆتەرەك تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ قىزىتىپ بېرىدىغانلىقىمۇ ئەمەلىيەت. ھەتتا تەشكىللەشتىن تارتىپ نامايىش جەريانىدىكى شوئارلارغىچە تۈرك قېرىنداشلار ئاكتىپلىق بىلەن ئۆز ئۈستىگە ئېلىپ كېلىۋاتقان ئىشلاردۇر. بۇ ھال زور دەرىجىدە بىزنىڭ قولىمىزنى سوۋۇتقاچقا، بىز تەرەپمۇ بۇنىڭدىن خوش. ھەتتا مۇمكىن بولسا، شۇلارغا كۆتۈرۈپ بېرىۋېتىپلا ئۆزىمىزنىڭ ئىشىنى قىلساقمۇ بولغۇدەكلا ھالىمىز بار. خۇددى ناماز بىلەن روزىنى كۆتۈرۈۋېتىپ خاتىرجەم بولغاندەك. لىدېرلىرىمىز ئۆز ئائىلىسىنىڭ كەلگۈسىنى ئويلاپ، ھىندىستاندىن تۈركىيەگە كېلىپ جايلىشىش بىلەن باشلانغان بۇ ئۇدۇم تا ھازىرغىچە ئەينەن داۋام قىلماقتا. ياكى شۇنداقتەك كۆرۈنۈشنى داۋام قىلماقتا. بۇنداق دېيىشىم ئەسلىدە داۋانىڭ تىزگىنى تۈركىيەنىڭ قولىدىن چىقىپ، غەربكە يۈزلەنگەن بولسىمۇ، تۈركىيە ھالا داۋانىڭ مەركىزىنى تۈركىيە قىلىپ كۆرسىتىش ئۇرۇنۇشىنى داۋام قىلماقتا. غەربكە يۈزلەندى دېگىنىمنى توغرا چۈشىنىڭلار، بۇ غەرب دۆلەتلىرىنىڭ ھۆكۈمەتلىرىنىڭ قولىغا ئۆتەپ كەتتى دېگەنلىك ئەمەس. داۋا تۈركىيەدە بولغاندا تۈركىيە ھۆكۈمىتىنىڭ چاڭگىلىدا. ئەمما غەربتە ھۆكۈمەتلەرنىڭ چاڭگىلىدا ئەمەس. بۇ نەرسە ئېنىق بولۇشى كېرەك. نېمە ئۈچۈن داۋانىڭ مەركىزى تۈركىيە بولۇشنى ئارزۇ قىلىدۇ؟ ئەلۋەتتە، بۇ تاشقى مۇناسىۋەتتە كىچىككىنە بولسىمۇ تەڭشەك تېشى رولى ئوينايدىغانلىقىدىن، تارازا كەلمەي سەل قارشى تەرەپ بېسىپ كەتكەن ۋاقتىدا بىر دانە چىلاننىڭ ئۇرۇقىنى تاشلىسىڭىز بۇ تەرەپكە، ئۇ تەڭلىشىشى مۇمكىن. خەلقئارا مۇناسىۋەتلەردە مانا مۇشۇنداق بىر نازۇك چاغلار بولىدۇ ئىككى دۆلەت مۇناسىۋىتىدە. ئەنە شۇنداق چاغلاردا كىچىككىنە بولسىمۇ تەڭشەك تېشى رولى ئوينايدىغانلىقىدىن، تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ قولىدا بىر پىچكا بولۇپ كېلىۋاتىدۇ. ئالدىنقى مەلۇم ۋىدېئودا دەپ ئۆتكىنىمدەك، تۈركىيەدە شەرقىي تۈركىستان داۋاسى ھەر زامان ئەسلى نىشانىنى يۇتتۇرۇپ قويىدىغان ۋەزىيەتمۇ داۋام قىلىۋاتىدۇ. بۇ يەردە شەرقىي تۈركىستان داۋاسىدەك كۆرۈنۈشلىرىمۇ بولغان غەۋغالارنىڭ ئەسلىدە تۈركچىلىككە قېيىپ كېتىدىغانلىقىنى كۆرىمىز. تۈركىيەدە ھەرقانداق بىر پائالىيەت دۇنيانىڭ ھېچ يېرىدە بولمايدىغان دەرىجىدە داغدۇغىلىق بولىدۇ. قاتناشقۇچىلارمۇ ھەممە يەردىكىدىن كۆپ بولىدۇ. بۇنىسى ئىنكار قىلىنماس بىر ئەمەلىيەت بولسىمۇ، لېكىن ھېچبىر زامان نىشان ساپ ئەمەس، نىشان توغرا ئەمەس. ئەگەر تۈرك مىللەتچىلىرى ئېغىر سالماقتا قاتناشقان بولسىلا، بۇ داۋا شەرقىي تۈركىستان داۋاسى بولۇشتىن ئېشىپ، تۈركچىلىك داۋاسىغا ئايلىنىپ كېتىدىغانلىقىنى بۈگۈنگىچە بايقىغان ئۇيغۇر يوق. ئەگەر ئىسلامچى پارتىيە ئادەملىرى كۆپرەك بولسىلا، بۇ دىن داۋاسىغا ئۆزگىرىپ كېتىدىغانلىقىمۇ ئاشكارىدۇر. مەن بۇ ھەقتە 20 يىل ئاۋۋال يازغانلىرىمدا تۈركىيەدىكى نامايىشلاردا كۆرۈلۈۋاتقان، ئەمما ھېچكىم بۇنىڭ بىر نىشان قايمىسى ئىكەنلىكى، نىشان قېيىپ كېتىپ بارىدۇ، قېرىنداشلار. نىشاننىڭ قايمىسى ئىكەنلىكى ھەققىدە تېخىچە ئويلاپ باقمىغان غەلىتىلىكلەردىن بەزىلىرىنى مىسال بەرگەن ئىدىم. توۋلىنىدىغان شوئارلار، سۆزلىنىدىغان سۆزلەر، ئاخباراتچانلارغا بېرىدىغان جاۋابلار ھەممىسىدە ئورتاق كۆرۈلىدىغان خاتا نىشان قايمىسىدۇر، قېرىنداشلار. نىشان. تۇرانچىلىق ياكى پانتۈركىزم، ئىسلامچىلىق ئېلېمېنتلىرى گەۋدىلىك بىلىنسىمۇ، ئېنىق ھالدىكى شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى مەزمۇنلىرى، شەرقىي تۈركىستاننىڭ بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكى مەزمۇنلىرى بەك گەۋدىلەندۈرۈلمەيدۇ. تۈركىيەدە ياشايدىغانلارنىڭ ئاساسەن تۈركچىلىك ئىدىيىسى بىلەن مېڭىسى يۇيۇلۇپ كەتكەن بولغاچقا، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ تۈركچىلىك بىلەن ئارىلىشىپ كېتىۋاتقىنى ئۇلارغا غەلەت تۇيۇلمايدۇ. ئەكسىچە، ناھايىتى نورمال. چۈنكى تۈركچىلىك نەزەرىيىسى بويىچە بولغاندا، شەرقىي تۈركىستان داۋاسى تۈركچىلىكنىڭ بىر پارچىسى. شۇغىنىسى، بىزدىن باشقا پارچىلارنىڭ ھەممىسى مۇستەقىل بولۇپ بولغاچقا، ئۇلارغا بىر دەخلىسى يوق. ئەمما بىز ئۈچۈن بۇنىڭ بەك زور سەلبىي تەسىرلىرى بولۇشى مۇمكىنلىكى ھالا ئويلاپ كۆرۈلمىدى. پانتۈركىزم ياكى تۇرانچىلىق غەربتىلا ئەمەس، ئىسلام دۇنياسىنىمۇ راھەتسىز قىلىدىغان بىر مەسلەكتۇر. بۇ يەردىكى مانا مەسلەكنى تۈركچىدىكى مەسلەكتەك چۈشىنىۋالماڭلار. تۈركچىدە مەسلەك كەسىپ دېمەكتۇر. ئۇيغۇرچىدا مەسلەك ئىدېئولوگىيەلىك يول، ئىزم دېگەن مەنىدە. چۈنكى بۈگۈن ئەرەب دۇنياسى خەلىپىلىك دەۋرىنى ئۆزلىرىنىڭ مۇستەملىكە دەۋرى دەپ تونۇيدۇ. ئەۋج ئالدۇرۇلغان ئەرەب مىللەتچىلىكى تۈركلەرنى باش دۈشمەن دەپ تونۇتۇپ كەلگەن ئىدى. بۇ ھال بۈگۈنگە كەلگەندە ئەردوغاننىڭ تەشۋىقات ئۇستىلىقى خاسىيىتىدە مەلۇم ئىجابىي تەرەققىياتلارغا ئېرىشكەن بولسىمۇ، تېخى 15 يىلنىڭ ئالدىغىچە ئەرەبلەرنىڭ تۈركلەردىن نەقەدەر نەپرەتلىنىدىغانلىقىغا شەخسەن مەن شاھىت بولغان ئىدىم. بۇ ھال بۈگۈن 100% ئۆزگىرىپ كەتتى دېيەلمەيمىز. نەپرەت ئازايغان بولۇشى مۇمكىن. ئەمما تۈركچىلىك كۈچىيىپ، قايتىدىن تۈرك ئىمپېرىيىسى تىرىلىشى ئەرەبلەرگىمۇ، رۇسلارغىمۇ، غەربلىكلەرگىمۇ، خىتايلارغىمۇ ئوخشاشلا ياقمايدىغان بىر ئىش. قىسقىسى، دۈشمىنى تولا، ھېچكىم ھېسداشلىق قىلمايدىغان بىر مەسلەك. شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىگە ناھايىتى زىيانلىق بولغان بىر مەسلەك. خۇددى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىنىڭ ئىسلاملاشتۇرۇلۇشى قانچىلىك زىيانلىق بولغان بولسا، بۇنىڭ تۈركچىلىك، يەنى تۇرانچىلىقلاشتۇرۇلۇشى، پانتۈركىزملەشتۈرۈلۈشىمۇ ئوخشاشلا زىيانلىقتۇر. سىياسىي تۇيۇق يول. چۈنكى بەكمۇ جەلپكار بولۇشىغا قارىماي، بىزمۇ بەك خالايمىز. پۈتۈن دۇنيا تۈركلىرىنىڭ بىرلىشىپ، بىر بايراق ئاستىدا توپلىنىشىنى كىم خالىمايدۇ؟ خالايمىز. يۈرىكىمىزدىن خالايمىز. ئەمما بۇ ئىشقا ئاشمايدىغان بىر فانتازىيە بولۇش بىلەن، بىزدەك تېخى مۇستەقىل بولالمىغان تۈركىي مىللەتلەرنىڭ داۋاسىغا ناھايىتى زور خەۋپ يەتكۈزىدۇ. دۈشمىنىمىزنى كۆپەيتىپ تۇرىدۇ. بۇ جەلپكار بولۇشىغا قارىماي، مەڭگۈ بىر شوئار بولۇشىنى داۋام قىلىدۇ. شوئار. ھېچقاچان ھەرىكەتكە ئايلىنالمايدۇ. مانا مۇشۇنداق ئۆز پۇتىمىزنى چۈشەپ قويىدىغان مەسلەكلەردىن ئۇزاقراق تۇرساق، سىياسىي ئىستىقبال ئۈچۈن سىياسەتتە زىل ۋە سەگەك بولساق ياخشى بولاتتى. ئەپسۇسكى، داۋا قىلىۋاتقاندەك كۆرۈنىدىغان سەردارلار ئۈچۈن ھالا بۇ جەھەت بەكمۇ تۇمانلىقتۇر. مەن تۈركىيەگە يېڭى كەلگەن چاغلاردا قاتناشقان پائالىيەتلەردە ھامان تۈرك بايراقلىرىنىڭ كۆپ بولۇشى، سۆزلىگۈچىلەرنىڭ داۋانى تۈركچىلىككە يۆلەپ سۆزلىشى ياكى ئىسلاملاشتۇرۇلۇشى دىققىتىمنى قوزغىغانىدى. ھەتتا بىر قېتىملىق نامايىشتا بەك ھاياجانلىنىپ كەتكەن ئۇيغۇرلار شوئار ئورنىدا «ئاللاھ بىر»نى ئۈزلۈكسىز تەكرارلاپ تۇرغانلىقتىن، بۇ يەردە خۇددى شەرقىي تۈركىستان دېيىلىدىغان بىر مۇنقەرز دۆلەتنىڭ سىياسىي داۋاسى كېتىۋاتقانلىقىنى بىلىش مۇمكىن ئەمەس بىر كىلىمات بارلىققا كەلگەن. گويا بىز كۆپ خۇدالىق دىندىكى ھۆكۈمدار بىلەن «ئاللا بىرمۇ ياكى كۆپمۇ؟» دېگەن مەسىلىنى تالىشىۋاتقاندەكلا بىر خىل ھاۋا ئېسەتتى. ئاپتاپتا ھوشىدىن كەتكىنى ھېس قىلىۋاتىدۇ ئۇيغۇرلار. «ئاللا بىر، ئاللا بىر، ئاللا بىر.» بۇ قانداق داۋا بۇ؟ سىياسىي داۋامۇ بۇ؟ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق داۋاسىمۇ بۇ؟ قېرىنداشلار، كىچىككىنە كاللا ئىشلىتەيلى، كاللا. ئۇ يەردە ئاللا بىرنىڭ داۋاسى يوق. شەرقىي تۈركىستاننىڭ داۋاسى، مۇستەقىللىق داۋاسى. مەن مۇشۇ نامايىشتا كۆرۈلگەن ئەھۋاللارنى 20 يىل ئاۋۋال يېزىلغان بىر ماقالەمدە تىلغا ئالغانىدىم. 20 يىلدىنمۇ كۆپ بولۇپتۇ. 20 نەچچە يىل، 99لاردا يازغانغۇ مەن ئۇنى. ھەتتا شۇ نامايىشتا بىردىنلا تۈركىيەنىڭ دۆلەت گىمنى ئوقۇلۇشقا باشلىغاندا، مەن توۋا دەپ ياقامنى تۇتۇش بىلەنلا قالماي، يىغلىغۇم كەلگەن ئىدى، قېرىنداشلار. داۋا نېمە ئىدى؟ نېمە قىلىنىۋاتىدۇ؟ ئەقەللىي ساۋاش شۇكى، دۆلەتكە سىمۋول بولغان ئۈچ مۇھىم نەرسە بولىدۇ. بايراق، گېرب، گىمن. دۆلەت بايرىقى، دۆلەت بەلگىسى، دۆلەت شېئىرى. شەرقىي تۈركىستان داۋاسى قىلىۋاتقان بىر جامائەت تۈركىيە دۆلەت گىمنىنى ئوقۇسا، بۇ قانداق بەشقايناقلىق؟ نەقەدەر ساۋاتسىزلىق، نەقەدەر چەلەڭگۈچلۈك، نەقەدەر دۆتلۈك. مەن شۇ ئۆتمۈشتىكى ماقالەمدە بۇ ئىشنى ئەلەم ئىچىدە مىسال بېرىش بىلەن بىرگە شۇنىمۇ دېگىنىم ئېسىمدە. ھەرقانداق باشقا بىر تۈرك مارشىنى ئوقۇسىمۇ مەيلى ئىدى. ئەمما دۆلەت شېئىرى، دۆلەت مارشى پەقەت بىر دۆلەتنى تەمسىل قىلىدىغان بولغاچقا، بۇنى ئوقۇغىنى قانداق؟ بۇ دېگەن خۇددى خوتۇننى ئورتاقلاشقىلى بولمىغاندەكلا بىر ئىش دەپ قاقشىغانتىم. تۈركىيەدە بولىدىغان ھەرقانداق شەرقىي تۈركىستان پائالىيەتلىرىدە شەرقىي تۈركىستانلىقلاردىنمۇ كۆپرەك تۈركلەر قاتناشقانلىقى ئۈچۈنمىكىن، بىلىنمەيلا رول تۈركلەرنىڭ قولىغا ئۆتۈپ قالىدۇ. يۆنىلىشنى ئۇلار بەلگىلەيدۇ. تۈركىيەدىكى تۈركچىلىك ھاۋاسىنىڭ خاسىيىتىدە ھېچكىم ئۇلارغا چەك قويۇپ، نىشان قايمىسى بولۇۋاتىدۇ، داۋا شەرقىي تۈركىستاننىڭ، مەزمۇندىن چەتنىمەيلى دېيەلمەيدۇ. مەيلىگە قويۇپ بېرىشكە مەجبۇر. سەن تۈرك دېيىلمىسەن؟ دېگەن سوئال بىلەنلا ھەرقانداق شەرقىي تۈركىستانلىقنىڭ خاس داۋاسىنى تەكىتلىگۈچىلەر لام-جىم بولۇشقا مەجبۇر. بۇ مەجبۇرلۇق ئومۇمىي ئاتموسفېرادىن كېلىدىغان مەجبۇرلاش بولۇپ، ئەلۋەتتە، بۇ مەلۇم شەخس ياكى مەلۇم جەمئىيەتنىڭ فىزىكىي بېسىمى ئەمەس. ئەسلى خاپىلىق ياكى يەنە بىر تەرەپتىن خەلقىمىزدە ئەسلىدىمۇ نىشان ئېنىق ئەمەس. تارىختىن بېرى داۋا يېتەكچىلىرىدە نىشان مۈجمەللىكى ياكى تەۋەلىك مۈجمەللىكى مەۋجۇت بولۇپ كەلگەنلىكى ئۈچۈن سىياسىي نىشان ھەققىدە ئېنىقلىق بەخش ئېتىلمىگەن خەلققە. لىدېرلار ئۆزى ئېنىقسىزلىقتا بولغاندىكىن خەلققە نىشاننىڭ ئېنىقلىقى بىلدۈرۈلمىگەن. يېتەكلىنىشى كېرەك بولغان خەلق بىرمۇنچە مۇرەككەپ مەقسەتلەر ئىچىدە بىر مۇنچە كۆپ تەركىبلىك دۈشمەنلەر ئىچىدە ئازغاچقا، شۇنى دېيەلەيمەنكى، مېنىڭ داۋاغا قوشقان بىر تۆھپەم بار دېيىلسە، بۇ پەقەت بىر نىشان، بىر دۈشمەن ئۇقۇمىدۇر. بىر نىشان، بىر دۈشمەن. سىياسىي نىشاندا قايمىلارنىڭ، ئۆزىنى يۇتتۇرۇپ قويۇشلارنىڭ بولماسلىقى ئۈچۈن چوقۇم نىشان ئاددىيلىشىشى كېرەك. مۇرەككەپ بولماسلىقى كېرەك. ئاددىيلىشىپ پەقەت بىرگە قىسقىرىش كېرەك. دۈشمەنمۇ بىرگە قىسقىرىش كېرەك. مانا شۇ چاغدىلا نىشاندىن قېيىپ كېتىشلەر بولمايدۇ. بۇ ئۇقۇم چىن ئەقىدە بىلەن قوبۇل قىلىنغاندا، خەلقىمىز يولىدىن ئازمايدۇ. ھېچكىم نىشان مۈجمەللىك بىلەن قايمۇقۇپ قالمايدۇ. ھېچكىم كۆپ قاتلاملىق دۈشمەن يارىتالمايدۇ. دۈشمەننىڭ بىرگە قىسقىرىشى ئەنە شۇ بىر دۈشمەندىن باشقا بارلىق كۈچلەر بىلەن، بارلىق خەلقلەر بىلەن ئىتتىپاقلىشىشقا، ھەمكارلىشىشقا بولىدۇ دېگەننى ئېنىقلىققا ئېرىشتۈرىدۇ. بىرلا نىشاننىڭ ئېنىقلىقى، ئۇنىڭدىن باشقا بىزگە تەڭلىنىۋاتقان، تەڭلىنىدىغان، مۇھىمدەكمۇ بىلىنىپ كېتىدىغان بارلىق باشقا نىشانلارنى قويۇپ تۇرۇشىمىز، ھېچ بولمىغاندىمۇ ھازىرچە قويۇپ تۇرۇشىمىزغا چىراغ ياقىدۇ. كېيىنكى چاغلاردا بارا-بارا شۇنىڭغا ئىشىنىشكە باشلىدىمكى، بۇنداق چاندۇرماستىن يۆنىلىش بەلگىلەش ياكى نىشاننى قايدۇرۇش ئەسلىدە ئۆز-ئۆزىدىنمۇ ئەمەسكەن. بۇ ئىستىخباراتنىڭ ئىشى ئىكەن. چۈنكى شەرقىي تۈركىستان داۋاسىدا تۈركىيەنىڭ رولى بارلىقى ھەققىدىكى گۇمان خىتايلارنىڭ ئىچىنى چۈشىنىكسىز بىر خىل قىم-قىمغا تولدۇرىدىكەن. خىتايلار شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ساداسىنى خەلقئارادىمۇ سۇندۇرۇش ئۈچۈن تىرىشىدىغان بولغاندىكىن، تۈركىيەگە مانا شۇ مەقسەتتە يېقىنلىشىدىكەن. ئۇلارنىڭ ئارىسىدا ھەمكارلىق باشلىنىدىكەن. شۇڭا تۈركىيە باشپانا بولۇپ كۆرۈنۈشكە ھەۋەسلىك ئىكەن. 2015-يىلى ياپونىيە توكيودا شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭ قۇرۇلتىيىغا بارغان چېغىمدىكى بىر كەچمىش تەپەككۇرۇمگە ئىلھام بولغانىدى. قۇرۇلتاي تامام بولۇپ، ۋەكىللەر ئايروپورتقا قاراپ مېڭىۋاتقاندا، مۇخبىرلار كۇلۇبىغا ئاخباراتچىلار بىلەن كۆرۈشۈش ئۈچۈن ئەخمەتجان ئوسمان بىلەن مەن ئايرىلىپ قېلىۋاتاتتىم. مانا شۇ چاغدا ئايروپورتقا مېڭىش ئۈچۈن يول بويىدا تاكسى كۈتۈۋاتقان يەردە سابىق باش مىنىستىرىمىز ئىسمائىل چىڭگىز مېنى بىر چەتكە تارتىپ قالدى. ئويلىدىمكى، باش مىنىستىرنىڭ بىر تاپىلىشى بولسا كېرەك. باش مىنىستىرىمىز دېدىكى، مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بېرىۋاتقان جەرياندا بىر ئارىدا تۈركىيەنىڭ بىزگە ياردەم بېرىۋاتقانلىقىنى قىستۇرۇپ قويغىلى بولامۇ؟ بۇ گەپ مېنى چۆچۈتتى. تەبىئىيكى، قارشى چىقتىم. تۈركىيە ياردەم بەرمەيۋاتىدىغۇ، دېدىم. شۇنداقلا بۇ يەر تۈركىيە ئەمەس. مۇخبىرلارمۇ تۈركىيە ياردەم بېرەمدۇ دەپ سورىشى ناتايىن. شۇنداق ئەھۋالدا تۇلۇمدىن توقماق چىققاندەك، ئەسكى تامدىن ھوشۇر چىققاندەك، تۈركىيە ياردەم بېرىۋاتىدۇ دېيىش قانداق گەپ؟ ئىسمائىل دەرھاللا بوشاپ، ھە، بوپتۇ، مۇمكىن بولمىسا مەيلى، دەپلا بولدى قىلدى. ئەمما بۇ گەپ مېنى ئۇزاققىچە ئويلاندۇردى. بۇنىڭدا نۇرغۇن تەرەپلەر بار، ئويلىنىمىسا بولمايدىغان. ئالدى بىلەن ئىسمائىل سۈرگۈندە ھۆكۈمەتنىڭ باش مىنىستىرى بولۇپ، شەرقىي تۈركىستان داۋاسىدا ۋەكىل رولىدىكى بىر شەخس ئىدى. بۇ سالاھىيەتتىكى بىر شەخسنىڭ تۈركىيەنى ئارىغا قىستۇرۇپ، يوق يەردىنلا تۈركىيە ياردەم بېرىۋاتىدۇ دېگۈزمەكچى بولۇشى كىشىنى ئەندىشىگە سالىدىغان ئەھۋال ئىدى. بۇنىسىغۇ ماڭا دېيىلدى ۋە بىلىنىپ قالدى. بىز يوق سورۇنلاردا بۇ كىشى داۋانى مۇشۇ تەقلىدتە قىلامدىغاندۇ؟ ئۇ بىز ئۈچۈن ئىشلەۋاتامدۇ، تۈركىيە ئۈچۈنمۇ؟ ئۇمۇغۇ خېلى بولىدۇ، تۈركىيە ئۈچۈن ئىشلىسە. ئەمما خىتايغا ئىشلەمدۇ؟ بۇلاردىن سىلەر نېمىنى ھېس قىلىۋاتىسىلەر، قېرىنداشلار؟ شەرقىي تۈركىستاننىڭ داۋاچىسى بولۇپ كۆرۈنۈپ كەلگەن، ئۆزىنىڭ دېيىشى بويىچە 40 يىللىق داۋاچى تارىخى بولغان بىر ئادەمدىكى ئەھۋال بۇ بولسا، نېمە دېگۈلۈك؟ بۈگۈنگىچە بولغان داۋالارنىڭ كىم ئۈچۈن بولغانلىقىنى مۇشۇنىڭدىنلا پەرەز قىلىشقا بولامدۇ، يوقمۇ؟ بۇ تۈركىيە تەرىپىدىن ۋەزىپىلەندۈرۈلگەن ئادەم بولسا تېخى قاملاشمىغان. ئەگەر ئۆزىدىكى سىياسىي ساپا شۇنداق بولسا، تېخى قاملاشمىغان بىر ئەھۋالمۇ ئەمەسمۇ؟ ھەر ئىككى ئەھۋال مەۋجۇت. تۈركىيە ئۈچۈن بىر نېمە قازىنىپ بېرىشمۇ بار. سىياسىي ساپامۇ تايىنلىق. داۋاغا ئالاقىدارلىقى يالغان. مانا بۇ كىچىككىنە دېتال تەپەككۇرۇمگە ئىلھام بولدى. دېمەك، تۈركىيە ماشايىخىمىز بولۇپ كۆرۈنۈش ھەۋىسىدە ئىكەن. مانا مۇشۇنداق كۆرۈنۈشلەر ئارقىلىق خىتاينى غىدىقلايدىكەن. ئالدىنقى ۋىدېئودا شەرقىي تۈركىستانلىقلارنى ھېچكىم ئويلىمايۋاتىدۇ دېگىنىمدە، تۈركىيەنىڭ يېرىم ئەسىردىن بېرى بىزنى ئەرزان ئويناپ كەلگەنلىكىنى ئېسىمدىن چىقىرىپ قويۇپتىمەن. ياش ۋاقىتلىرىمىزدا دوستلىرىم بىر يەرگە كەلسىلا، ئىچ پۇشۇقى ئۈچۈن دېيىشىپ، ئۇششاق تىكىشىپ ئوينايدىغان. 10 تىيىندىن. مەن ھاياتىمدا ئويناپ باقمىغان. يېنىدا ئولتۇراتتىم، پاراڭ قىلىشىپ، ئۇششاق تىكىشىپ ئوينايدىغان. يەنى 10 تىيىندىن تىكىشىپ ئوينايتتى. تۈركىيە بىزنى مانا شۇ پەدىدە ئۇششاق تىكىپ ئويناپ كەلدى، قېرىنداشلار. تۈركىيە خىتاي ئارىسىدا شەكىللەنگەن بۈگۈنكى يېقىنلىق، ئىقتىسادىي، تېخنىكا ۋە باشقا تۈردىكى ھەمكارلىق ۋەزىيىتىنىڭ مەيدانغا كېلىشىدە شەرقىي تۈركىستان ئامىلى بىر كاتالىزاتور رولى ئوينىغانلىقىنى ھەركىم بىلىدىغان ئاشكارا مەخپىيەتلىكتۇر. بۇنداق ئۇششاق تىكىشىپ ئويناش ۋەزىيىتىنىڭ بىزگە ھېچقانداق پايدىسى يوق. پايدىنى تۈركىيە ۋە خىتاي ئالىدۇ. بەلكى ئاخىرقى ھېسابتا پەقەت خىتاي پايدا ئېلىشى مۇمكىن. چۈنكى تۈركىيە بۈگۈن ئۆز خىيالىدا خىتايدىن پايدىلىنىۋاتىمىز دەپ زەن ئەتكەن ئىشلارنىڭ ئاقىۋىتى تۈركىيە ئۈچۈن خەيرلىك بولماي چۈشۈشى، خىتاينىڭ كونتروللۇقىغا چۈشۈپ قېلىشى مۇمكىن. ئۇنداق بىر ۋەزىيەتتە تۈركىيەنى پايدا ئالدى دېگىلى بولمايدۇ، ئەلۋەتتە. ئەڭ ئاخىرقى نەتىجە سۈپىتىدە بۇنىڭدىن پەقەتلا خىتاي پايدا ئالىدىغان بىر مۇناسىۋەت. بۇندىن باشقا، تۈركىيە بەزى شەخسلەر ۋە تەشكىلاتلارنى ئىشقا سېلىپ، داۋامىزنىڭ مەركىزىنى تۈركىيەگە يۆتكەش ئۇرۇنۇشىنى ھالا داۋام قىلماقتا. بىرەر ئۇسۇلى مەغلۇپ بولسا، باشقا ئۇسۇلنى قوللىنىپ، داۋانىڭ ئاساسىي تىزگىنىنى تۈركىيەدە تۇتۇش ھەۋىسىدىن بىر مىنۇتمۇ توختاپ قالماي، ئويۇن ئويناشنى داۋام قىلماقتا. بۇ ئۇرۇنۇش بەلكىم خىتاي بىلەن بولۇۋاتقان ھەمكارلىقىدا تۈركىيەنى داۋاملىق خىجالەتكە سېلىۋاتقان بىر ئامىل بولۇپ كېلىۋاتقان بولسا كېرەك. چۈنكى تۈركىيەدە بولغاندا خىتاينىڭ تەلەپلىرىگە ئۇيغۇن شەكىل ۋە كۆلەمدە تۇتۇپ تۇرغىلى بولاتتى. خالىغان مەزمۇندا پائالىيەت قىلدۇرغىلى، خالىمىغان چاغلاردا ئىش قىلدۇرمىغىلى بولاتتى. مانا بۇ مەھرۇملۇق تۈپەيلىدىن تۈركىيە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ يۈگىنى يەنىلا ئۆزىنىڭ قولىدا يېمىش كەبى كۆرسىتىش ھەۋىسىدىلا پائالىيەتلەرگە يول قويۇشقا مەجبۇر بولۇۋاتىدۇ. ئەگەر بۇرۇنقىدەك تۈركىيەنىڭ سىرتىدىكى ھېچقانداق دۆلەتتە پائالىيەت بولمايدىغان ۋەزىيەت بولغان بولسىدى، بۈگۈنكى تۈركىيە-خىتاي مۇناسىۋىتىنىڭ تەلىپى بويىچە تامامەن ھەرىكەت قىلدۇرماسلىقىمۇ مۇمكىن ئىدى. مانا شۇ مەھرۇملۇقنىڭ ئاچچىقىدىن بولسا كېرەك، ھە دېسىلا ئۇيغۇرلارنى ئامېرىكا قۇترىتىۋاتىدۇ دېيىش تۈركىيەلىكلەر ئۈچۈن ئادەت سۆزى بولۇپ قالدى. سىياسىيونلار، مۇلاھىزىچىلەر ھەممىسى ئوخشاش تەلەپپۇز قوللىنىۋاتىدۇ. ھەتتا مىللەتچىلەر شەرقىي تۈركىستانلىقلارنى بەك ياخشى كۆرىدۇ دەپ ئىشىنىپ كەلگەن ئىدۇق. بۇ تۈركىيەدىكى ئۇيغۇرلار ئۈچۈن ئەزەلدىن بىر ئۇدۇم ئىدى. ئالپ ئارسلان تۈركەش دەۋرىدىن بېرى بىزگە ئەڭ يېقىن تۇرىدىغانلار مىللەتچىلەردەك بىلىنەتتى. لېكىن كېيىنكى يىللاردا مىللەتچى لىدېرلاردىنمۇ بەزىلىرى ئۇيغۇرلارنى ئامېرىكا قۇترىتىۋاتىدۇ دېيىش بىلەنلا قالماي، شەخسلەرنىڭ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ، پالانى ئامېرىكا مەركىزىي ئىستىخبارات ئىدارىسىنىڭ ئادىمى، پالانى پېنتاگوننىڭ ئادىمى دېيىشكىچە بېرىپ يەتتى. ئۇلار نېمىگە ئاساسلىنىۋاتىدۇ؟ تامامەن ھېسسىياتقا تايىنىپ ئۆرلەۋاتامدۇ؟ ئەلۋەتتە، دۆلەتنىڭ ئاساسىي سىياسەت يۆنىلىشىگە ئۇيغۇنلۇق، دوست دۆلەت خىتاينىڭ تەشۋىقات فورمىسىغا ئۇيغۇنلۇق ساقلاۋاتىدۇ. ئەمەلىيەتتە ئۇلار سىياسىيون بولۇش سۈپىتىدە شەرقىي تۈركىستان داۋاسىدىكى چۇۋالچاقلىققا قاراپلا، قانداقتۇر ئامېرىكا مەركىزىي ئىستىخبارات ئىدارىسىغا ياكى بەش بۇرجەكلىك بىناغا ئالاقىسىنىڭ يوقلۇقىنى بىلەلەيدۇ. بىر سىياسىيون بۇنچىلىك ئىشنى بىلەلەيدۇ. لېكىن ئۆز مەنپەئەتلىرى تەقەززاسى ئۈچۈن ئاشۇنداق دېمىسە بولمايۋاتىدۇ. بۈگۈن تۈركىيەنىڭ تەلىيىگە يەنە بىر چوڭ كوزىرى بار. ئۇ بولسىمۇ خىتاي ئۈچۈن ۋاكالىتەن كونترول قىلىۋاتقان مۇجاھىدلار قوشۇنى. گەرچە بۈگۈن خىتايلار بىلەن ھەمكارلىق ئىچىدە بىرلىكتە تۇتۇپ تۇرۇۋاتقان بولسىمۇ، خىتاي جۇغراپىيە ئۇزاقلىقى، ھېسسىيات ئۇزاقلىقى دېگەندەك سەلبىي ئامىللىرى تۈپەيلىدىن، تۈركىيەنىڭ بولسا جۇغراپىيە يېقىنلىقى ۋە ھېسسىيات يېقىنلىقى تۈپەيلىدىن، مۇجاھىدلار پۈتۈنلەي تۈركىيەنىڭ قولىغا ئۆتۈشى مۇمكىن. ئۇ چاغدا تۈركىيە مانا بۇ مۇجاھىدلاردىن توغرا پايدىلىنالىسا، يەنە خىتايلارنى بەزى ماددىلاردا تىزلاندۇرالايدۇ. ئەگەر ئويۇننى خىتايلار ئۇستىلىق بىلەن ئوينىسا، بۇ مۇجاھىدلاردىن سىمۋوللۇق بىر گۇرۇپپىدىن باشقىلىرىنى خىتايلار قايتۇرۇپ ئېلىپ كېتىشى مۇمكىن. بەلكىم مېنىڭ بۇ گېپىم ھېسسىي پىكىر قىلىشقا ئادەتلەنگەن قېرىنداشلىرىمغا ياقمايدۇ. ئەمما رېئاللىق شۇكى، بۇنداق قوراللىق كۈچلەر پەقەتلا ھۆكۈمەتسىزلىك مۇھىتىدىلا مەۋجۇت بولۇپ تۇرالايدۇ. تىنچلىق ئەسلىگە كېلىپ، دۆلەتنىڭ فۇنكسىيەلىرى نورمال ئىشلەشكە باشلىغان ھامان، يەنى تەرتىپ ئورنىتىلغاندىن كېيىن، بۇنداق قوراللىق كۈچلەرنىڭ مەۋجۇتلۇقىغا يول قويۇلمايدۇ. شۇ يەرلىك قوراللىق كۈچلەر، يەنى سۈرىيەلىكلەر قوراللىرىنى دۆلەتكە تاپشۇرۇپ، پۇقرالىقىغا قايتىدۇ. تەبىئىيكى، ھېساب-كىتابلاردىن كېيىن. ئەگەر ھېساب بېرىشكە تېگىشلىك ئەمەلدىكىلىرى بولسا. باشقا ئادەتتىكىلىرى بەلكىم ھېساب-كىتابسىزلا پۇقرالىقىنى قىلىشقا باشلايدۇ. خوش، چەت ئەللەردىن ئېقىپ كەلگەن قوراللىق كۈچلەر قانداق قىلىدۇ؟ تەبىئىيكى، ئۇلارمۇ قوراللىرىنى تاپشۇرۇپ، دۆلەتلىرىگە قايتىدۇ. ياكى دۆلىتىگە قايتالمايدىغان تەرەپلىرى بولغانلار باشقا بىرەر دۆلەتتىن پاناھلىق ئالالىسا، شۇ يەرگە كېتىدۇ. شۇغىنىسى بىر مەزگىل بىر قوراللىق كۈچ تەركىبىدە بولغان بۇنداق ئادەملەرگە غەربلىكلەر پاناھلىق بېرىشى ناتايىن. ئەگەر مەلۇم سىياسىي غەرىزى بولمىغان ئەھۋالدا. شەرقلىكلەرنىڭ پاناھلىق بېرىش ئادىتى يوق. ياكى بەرسىمۇ بارغاننىڭ پايدىسى يوق. شۇڭا دۇئا قىلايلىكى، سۈرىيەدىكى ھۆكۈمەتسىزلىك داۋام قىلسۇن. بىزنىڭ مۇجاھىدلىرىمىز مانا شۇنداق ۋەزىيەتكە بارغاندا نەگە بارىدۇ؟ تالىباننىڭ خىتايغا ۋەدىسى بار. ئۇ قوبۇل قىلمايدۇ. ياكى خىتاينىڭ رۇخسىتى بويىچە مەلۇم بىر گۇرۇپ، چەكلىك ساندىكى كىشىنى شەرقىي تۈركىستاننىڭ تېررورىستلىرى رولىنى ئېلىشى ئۈچۈن، داۋاملىق بۇ رولنى ئوينىتىش ئۈچۈن تۇتۇپ تۇرۇشقا ماقۇل كېلىشى مۇمكىن. تۈركىيە قوبۇل قىلامدۇ؟ ئەگەر تۈركىيە ئۇلارنى خىتاي كونتروللۇقىدىن تولۇق چىقىرالىسا، خىتاي بىلەن ئويۇن ئويناشتا پايدىلىنىش ئۈچۈن ئېلىپ قېلىشى مۇمكىن. شۇندىمۇ سان جەھەتتە چەكلىمە قويىدۇ. پەقەت سىمۋوللۇق بىر مەۋجۇتلۇق بولۇپ، سانى ئىنتايىن ئاز بولىدۇ. ئەگەر خىتاي كۈچلۈك كېلىپ قالسا، تۈركىيە يول قويۇشقا مەجبۇر بولسا، بۇ ئادەملەرنى خىتايلار قايتۇرۇپ كېتىشى مۇمكىن. ھەر ئىككى خىل ئەھۋالدا خىتايلارغا قايتۇرۇلىدىغان تەلەيسىزلەر يەنىلا مەۋجۇت. ساننى چەكلەپ سىمۋوللۇق ئېلىپ قالىدۇ دېگىنىڭىزدىمۇ، ئاز سانلىقتىن باشقىلىرى خىتايغا بېرىۋېتىلىش خەۋپى مەۋجۇت. بۇ يەنە بىر تەرەپتىن شۇ چاغدىكى خىتاي-تۈركىيە مۇناسىۋىتىنىڭ سەۋىيەسىگە باغلىق. قايتىدىغانلار بۈگۈنكى ئەمىرلەر تەرىپىدىن بەلگىلىنىدۇ. ۋەتەنپەرۋەرلەر، ھەقىقىي تۈردە ۋەتەن سۆيىدىغانلار، مىللەتپەرۋەرلەر قايتۇرۇلىدۇ. ئىچىدىن ئاشۇ خىتايغا بولغان ئۆچمەنلىكى بولغانلار قايتۇرۇلىدۇ. نېمە دېسە خوپ دەيدىغان مېڭىسى يۇيۇلغانلار خىتايلارنىڭ ئۇيغۇر تېررورىستلىرى ئويۇنى ئۈچۈن مىسال بولۇش ئېھتىياجى بىلەن ساقلىنىپ قالىدۇ. ئەمما سۈرىيەدە ئەمەس، پاكىستانغا قايتىپ ساقلىنىپ قالىدۇ. كېسىپ ئېيتقاندا، تۈركىيەدە شەرقىي تۈركىستان داۋاسى بولۇشى مۇمكىن ئەمەس. خىتايلار ئاجىز چاغلاردا بولمىغان ئىكەن، بۈگۈنكى كۈندە تېخىمۇ مۇمكىن ئەمەس. بۇنى شۇنىڭدىن ئېنىق كۆرەلەيمىزكى، يېرىم ئەسىر جەريانىدا، ئەگەر تۈركىيەنىڭ كۆڭلىدە ھەقىقەتەنمۇ داۋراڭدىكى قېرىنداشلىق مېھرى بولغان بولسا، قارداش، قارداش، داۋا سەرخىللىرىنى يېتىشتۈرۈپ، مەسلىھەتچىلىك قىلىش، تەرتىپكە سېلىش قاتارلىق ئىشلارنى قىلىپ، بىزنىڭ بۇ بىچارە ھالدىكى داۋامىزنى بۈگۈنكىدەك كۈلكىلىك سەۋىيەدىن، بالىلارچە سەۋىيەدىن قۇتقۇزۇپ، باشقا ئەللەرنىڭ داۋاسىغا ئوخشاش سەۋىيەلىكرەك بىر داۋا قوشۇنى بارلىققا كەلتۈرۈپ قويغان بولاتتى. مەسىلەن، شىمالىي ئىرلاندىيەنىڭ ئىراسىدەك، كاتالونلاردەك، كوسوۋولۇقلاردەك ساپالىق، تەشكىللىك بىر دەۋا قوشۇنى. بۇ ھالدا تۈركىيەنىڭ ئۆزى ئۈچۈنمۇ پايدىلىق بولاتتى. ھەر ھالدا پىچكا ئوينىغاندىن ئات ئوينىغان، پىل ئوينىغان ياخشىراق بولاتتى. لېكىن ئەنە شۇنىمۇ قىلمىدى. يەنى بۇ ئىشلارنى يوشۇرۇن قىلغىلى بولغاچقا، خىتايلار بىلەن بولغان مۇناسىۋىتىگىمۇ تەسىر يېتىپ كەتمەيتتى. شۇنىمۇ ئېسىمىزدە تۇتۇشىمىز كېرەككى، تېخى 70-يىللارنىڭ ئاخىرلىرىغىچىمۇ خىتاينىڭ ئەلچىخانىسى يوق تۈركىيەدە. تەيۋەننىڭ بار. شۇ بىزنىڭ كونا داۋاچىلار تەيۋەن ئەلچىخانىسىغا ئىلتىماس قىلىپ، نەچچە يىللىق يىغىلىپ قالغان مائاشلىرىنىمۇ ئالغانتى. دېمەك، تەسىر يېتىشىدىن ئەنسىرىگۈدەك خىتايمۇ يوقتى ئوتتۇرىلىقتا. دەل ئەكسىچە، داۋانىڭ گۆدەكلەرچە سەۋىيەدە قېلىۋېرىشىگە كۆز يۇمدى تۈركىيە. ھامان ئۇششاق تىكىپ ئوينىدى ئۇ تىيىندىن. شەرقىي تۈركىستان فوندى جەمئىيىتىگە بەلگىلەنگەن باشلىق مۇھەممەد رىزا بېكىن ئاشكارا ھالدا تۈركىيە تاشقى سىياسىتىنىڭ ۋەكىللىكىنى قىلدىكى، شەرقىي تۈركىستان داۋاچىسى بولمىدى. يەنى ئۇنىڭ ئۆز سۆزلىرىدىن نەقىل ئېلىپ ئىسپاتلاش مۇمكىن. بۇنى مەن ئىلگىرىكى بىر ماقالەمدە ۋە تۈركچە كىتابتىمۇ نەقىل قىلغانتىم ئۇنىڭ سۆزىنى، ئۆزىنىڭ سۆزىنى. بۇ بېكىن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ بېشىدا ئولتۇرۇۋېلىپ، بىز تۈركىيەنى بۈيۈك چىن دۆلىتىنىڭ دۈشمىنى قىلىپ قويالمايمىز دېگەندەك گەپلەرنى قىلغان. ئۆزىمۇ دائىملا خىتاي كونسۇلىنىڭ زىياپەتلىرىگە داخىل بولۇپ تۇراتتى. ھەم بۇنى بەك يوشۇرۇپمۇ كەتمەيتتى. دەل تۈركىيە قارداش، قارداش دەپ تۇرۇپ، داۋا سەۋىيىمىزنى گۆدەكلىكتە قالدۇرغاچقا، بۈگۈن بىرەر دۆلەت بىزنىڭ ساپامىزنى يارىتىپ، مۇخاتەپ بولۇشقا يارايدىكەن دەپ قارىمىغاچقا، ياردەم بەرگىلى يېقىن كەلمەيۋاتىدۇ. يېرىم ئەسىرلىك داۋامىزنىڭ سەھنىسى بولغان تۈركىيە مانا بۇلارنىڭ ھەممىسىگە جاۋابكار. ئەگەر قېرىنداشلىق ئىددىئاسى قىلىدىكەن، مانا بۇ جاۋابكارلىقنى ئۈستىگە ئېلىش كېرەك بولىدۇ. تەبىئىيكى، دۆلەت دېگەن تۇغقان تونۇمايدۇ، دوست تونۇمايدۇ، ھېسسىيات بىلەن ئىش تۇتمايدۇ دېيىلسە، ئۇ ھالدا، ئەلۋەتتە، بۇنداق جاۋابكارلىقمۇ مەۋجۇت بولمايدۇ. ئۇ چاغدا مۇنداق بولىدۇ، قارداش قارداشنى ئازراق بازارغا سېلىشقا توغرا كېلىدۇ. تۈركىيەدە خىتاي جاسۇسلىرىنىڭ ئۆزىنى نىقابلاپمۇ ئاۋارە بولماستىن، ئاشكارا مىغىلداپ يۈرۈشلىرىدىنمۇ تۈركىيەنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىگە قانچىلىك كۆيۈنىدىغانلىقىنى ئوچۇق كۆرۈۋالغىلى بولىدۇ. قېرىنداشلىرىمغا يەنە شۇنى دەيمەنكى، بىزنىڭ بىرسىگە ئۆتكۈزۈپ قويغىنىمىز يوق. شۇڭا بىرسىدىن ئاغرىنالمايمىز. سىياسىي دېگەن مانا شۇنداق رەھىمسىز. مانا مۇشۇ نۇقتىنى تونۇساڭلاركەن دەيمەن. پۈتۈن ئىشەنچىڭلارنى تاپشۇرۇپ قويىدىغان، مەنتىقسىز رەۋىشتە تۈركىيە ئادۋوكاتلىقى قىلىدىغان بالىلارچە ھېسسىيلىقتىن چىقىپ، ئەقىل ۋە مەنتىقى بىلەن پىكىر قىلىشنى ئۆگەنسەڭلار، تۈركىيەنىڭ تۇتۇملىرىنى توغرا چۈشىنەلەيدىغان بولساڭلارلا بولاتتى. مەن بۇ يەردە يەنە تەكرارلاپ قوياي، بىز ھەرقانداق بىر خەلق بىلەن، تۈركلەر بىلەن بولغاندەك قاينىشىپ كېتەلمەيمىز. ئارىمىزدا بىردىنلا يېقىنلىقمۇ ھاسىل بولمايدۇ. بۇنىسى راست. شەخسەن مەنمۇ بىرەر تۈرك بىلەن ئۇچرىشىپ قالسام، دەرھال تونۇشۇپ، دەرھال سۆھبەت باشلاپ كېتەلەيمەن. ئەسلىدە مېنىڭ مىجەزىم ئۇ دەرىجىدە يېقىملىق ئەمەس. پەقەت تۈركلەرگە كەلگەندە خېلى دادىللىشىپ قالىمەن. ھەقىقەتەنمۇ دوستانە، قېرىنداش خەلق. ئەمما بۇنى سىياسىي بىلەن، دۆلەتچىلىك بىلەن، بىزنىڭ سىياسىي داۋامىز بىلەن ئارىلاشتۇرۇۋالساق، ئاشۇ دوستلۇق ھېسسىياتىمىز بىلەن مۇئامىلە قىلساق ۋە شۇ بويىچە خۇلاسە چىقارساق، شۇ بويىچە قارار ئالساق، خاتاغا كېتىمىز. شەخسلەر سۈپىتىدىكى تۈرك خەلقى باشقا، دۆلەت، سىياسەت باشقا. تۈركىيە ئىنسانپەرۋەرلىك ياردىمى قىلسىمۇ، خۇددى باشقا خەلقلەر قىلىۋاتقاندەك، بىرسى بىر ئىستاتىستىكىنى ئېلان قىلدىغۇ، ئۇ قەدەر خوش بولاپ، رەھمەتكە سۆز تاپالماي قالغان ئۇيغۇرلار ئەڭ ئاز قوبۇل قىلىنغان. ئەڭ ئاز. ھە، ئاشۇنداق ئىنسانپەرۋەرلىك ياردىمى قىلسىمۇ، سىياسىي جەھەتتە ھېچقانداق ياردەمدە بولمايدىغانلىقىنى، ھامان ئۇششاق تىكىپ ئوينايدىغانلىقىنى ئېسىمىزدىن چىقارماسلىقىمىز كېرەك. ئەگەر چوڭ-چوڭ تىكىپ ئوينىسا يەنە مەيلى ئىدى. چوڭ تىكىپ ئوينىغاندا قانداق بولىدۇ؟ خۇددى روسىيەنىڭ، سابىق سوۋېت ئىتتىپاقىنىڭ قىلغىنىدەك بىزگىمۇ بولىدۇ بىر پايدىسى، ئۇمۇ ئالىدۇ ئۆزىنىڭ پايدىسىنى. ۋە ئاخىرىدا سېتىۋەتسىمۇ. سېتىۋەتسىمۇ. يەنى ئوتتۇرىلىقتا يەنە بىر قېتىم بىر تارىخىي دەلىل ھاسىل بولىدۇ. ھېچ بولمىغاندا شۇنى پايدىلىنىمىز بىز. لېكىن بۇ ئۇششاق تىكىپ ئويناشتا بىز ھېچ نەرسە قازانمايمىز. يەنە بىر قېتىم تەكرارلاپ قوياي. بۇ ھال كىمگە ئاۋاز بېرىشىڭىز بىلەن، كىمنىڭ سايلىنىشى بىلەن ئۆزگىرىپ قالمايدۇ. دۆلەتنىڭ تۈپ سىياسىتى شەرقىي تۈركىستان داۋاسىغا ياردەم بەرمەسلىك. يەنى ئامېرىكا ئۇيغۇرلارنى خىتايغا قارشى قوللىنىۋاتىدۇ دېگەن تۈركىيە ئەسلىدە ئۆزى قوللىنىۋاتىدۇ. ئۇيغۇرلارغىمۇ ئازراق نەپ تېگىدىغان شەكىلدە ئەمەس، ئۆزىنىڭ خىتاي بىلەن بولىدىغان مۇناسىۋەتلىرىدە كوزۇر سۈپىتىدە، بىر پىچكا سۈپىتىدە قوللىنىۋاتىدۇ. بۇ ھال داۋاملىشىدۇ، قېرىنداشلار. بۈگۈنكى سۆزىمىز شۇ يەرگىچە، قېرىنداشلار. ئەگەر قارشى پىكىرلىرىڭلار بولسا، ئوخشىمايدىغان قاراشلىرىڭلار بولسا، دەلىللىرىڭلار بىلەن، ئىسپاتلىرىڭلار بىلەن ئوتتۇرىغا قويساڭلار قارشى ئالىمىز. ئەمما كۆزنى يۇمۇۋېلىپلا ئاقچى-كۆكچى پالان، ئۇ تۇتۇرۇقسىز گەپلەرنى قىلىپ ئاۋارە بولماڭلار. ئەمدى سىياسەت ئۆگىتىدىغان بىر قىلىقىڭلار باركەن، ئالدى بىلەن ئىسمىڭلارنىڭ يېزىلىشىنى بىر تەكشۈرۈڭلار، ئىسمىڭلارنى. ئۆزۈڭلارنىڭ ئىسمىڭلارنى توغرا يازالىدىڭلارمۇ، يوقمۇ؟ ئانىڭدىن كېيىن دەرس بەرسەڭلارمۇ كېچىكمەيسىلەر، بەزى ئىنكاسچىلار. مەن بۇنىمۇ دەپ قوياي.